سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ رمضان المبارک ءِ نیام ءَ مستحق مردمانی واستہ رمضان فوڈ پیکج ءِ بندات کتگ۔ آئی ءَ گوشتگ، حکومت ءَ نیزگاریں مہلوک ءِ واستہ یک ماہ پیسر اے پیکج ءِ فیصلہ کتگ، چوشکہ شہر ءِ بندش ءِ سبب ءَ چہ دیری بوتگ۔ سر وزیر ءَ پیکج ءِ کامیاب ترسیل ءِ سرا چیف سیکرٹری بلوچستان، پی ڈی ایم اے ٹیم ساڑتگ۔ کوئٹہ ءِ سریاب روڈ ءُ بروری بائی پاس ءَ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءِ نندانک ہلاس بیتگ۔ کہولاں گوشتگ، یک گار ءُ بیگواہیں مردم بازیاب، جبکہ دومی آمید گس ءَ پیش کنگ ءِ یقین دہانی کنائینگ بیتگ۔ سیمی بیگواہیں مردم بازیابی واستہ دو روچ ءِ وہد لوٹگ بوتگ۔ بھارتی خفیہ ایجنسی را ءِ جاسوس کمانڈر کلبھوشن یادیو ءِ 3 مارچ 2016 ءَ بلوچستان چہ دزگیری ءَ 9 سال سرجم بیتگ۔ 3 سال 2026 ءَ بلوچستان چہ وتی سہولتکارانی گوما چیریں تر ءُ تاب ءِ نیام ءَ دزگیر بیتگ۔ ضلع انتظامیہ ءِ چیردستی ءَ رمضان المبارک ءِ نیام ءَ کوئٹہ پرائس کنٹرول کمیٹی ءِ گران فروشی ءِ ہلاپ کاروائی برجاہ ایں۔ اے نیام ءَ 164 دکان ءِ تر ءُ تاب کنگ بوتگ، آہاں چہ ہپت دکان سیل، 24 دکاندار دزگیر بوان ءَ جیل ءَ دیم دیگ بیتگ ءُ بازین ءِ سرا جرمانہ جنگ بیتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام مذاکرات مروچی ءَ چہ بندات باں۔ بنشون ردا مروچی I am F ءِ ڈل پاکستان ءَ رسی۔ پاکستان ءُ I am F ءِ نیام مذاکرات دو ہفتگ داں برجاہ باں۔ I am F وفد ءِ سروکی ناتھن پورٹر، جبکہ پاکستانی وفد ءِ سروکی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب کاں۔ I am F وفد وزارت ہزانگ، F B are, power division, state bank حکام ءَ گوں مذاکرات کاں۔ ناشرکاری گرودار آمید گس ءَ اسلام آباد ءَ پاکستان تحریک انصاف ءِ 26 کارندہانی درخواست ضمانت منظور کتگ۔ اسلام آباد ءِ جج ابو الحسنات محمد ذوالقرنین ءَ پی ٹی I کارندہ ءِ دزگیری ءَ پد ضمانت درخواست ءِ سرا فیصلہ اش کنائینتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ مثبت رجحانی، بازار حصص 100 انڈیکس ءَ 42 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 113,208 ءَ سر اتکگ۔ شیئر مارکیٹ ءَ 100 انڈیکس 113,550 پوائنٹ ءِ سر برزیں سطح ءَ سر بیتگ، چوشکہ بیپار ءِ گڈسرا انڈیکس 113,251 پوائنٹ ءَ بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام مطلع ساپ بوگ ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ قاعدہ وقفہ وقفہ ءَ چہ تیز گوات چلگ ءِ گمانی، چوشکہ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 19.5 ڈگری ءُ گیش ءَ چہ گیش 31 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمانی۔